وحيابه وحاجرة أسباب وولول ككينة يجرى وحا أسبابتي سكاميدة دد وحاجرة دبيعة أوله إنه وحير هديكو دعان أي ولولان أسلح الله وحين أبداً تهيبا ليردد كاسي إنه تهي ولول كودو وحد حلتو يأ أو أينن أغين أيو هذا مركز أدو بابور وديسي هدي بابور كا مركز وديسي آخل خشو أو تنشن كو فرمو أو عنو جاقو أركا أدو حقا والولي وحو ملاين هي بابور إن لا وضع إنه مشكلته ملاين هي عرورتا وضع هدي قول مقدي ألا سيحيو أو حكن حيان مقدي قدن بو كبق يا مركو مقدي دحق والولي وصلاح الله يا انت بدا مركو واخ اما دخلتو يا هدي غبدو ارغتو هويديد او مركي خوغا دباته كو دحد اويس هدي ارغتو waxay u maleeyneysa markasta oo dhibaato kugu dhacdo in la ooyo in dabeeci caadi ah marka waa wax inta badan laga barto familka ama qoyska ama tarbiyadu keento way nin kamid ah madaxda muslimiinta wuxuu yiri markii UN ta lays u yimaado ee wadamadu ay dhibaatooyinkooda soo bandhigayaan madaxda muslimiinta wuxuu yiri markay soo bandhigaan dibka way ooyaan buu qaarba wuxuu inta dhulka isku turaan bay galgashaan kuwa gaaladu una si raganimale oo codkarnimale buu wixiisa ku soo bandhiganayaa buu marka waxaan ogaaday buu yiri nimankan tarbiyadoodii hore ba waxay ahayd markay ooyaan ba wax la siin jiray marka yaraayeen marka dabci buu ka dhigtay marka waa dhaqan way waxa kala kamida waxyaabaha walwalka keena dad waxa jira shakhsiyadooda la yiraahdo personality A wuxuu aaminsan yahay perfect inuu yahay waxba ka khaldami karin haday wax yar iska daba maraan wuxuu halaya arday waxaad arkaysaa hadii iskuulka A uu keeni waayo wuxuu ku siganayaa inuu isdilo waxa dhici karta markaad gurigaaga cunto sameysid oo dad marti qaadid hadii comments fiican aan laga bixin lagu yiraahdo waxba ka khaldamay ina si xun weydi hameyno isla hada shid dad saajir personality go'do noocaas u yahay ba jira waxa kala kamida waxyaabaha keena walwalka waxa la yiraahdaa an tashcur al khawf min al mustaqbal inaad mustaqbal kaaga ka baqdo أو التشاؤم بالمستقبل مستقبل كاجا إن المر والباسيسته والحزن من الماضي إن أذوحت تجي وكفكرته تذو حجرة ما أنت دن وحكفكر يا وحيد آفي وحكبق يا وحصها صعدة تذ كاسنا ول والكوي كانتا وط دبع عدد بني آدم ونوع عساجرة يعني ما المعلومة كم إذا يضا علمودو استيج فديان أو محاضرين لجيدني وسؤال اللايف أو تلفون اللي ويديني يا قبر بع تلفون كسوة عادي مركب حي تري وحن ربع علمودو إني يدعيان إلى نتليان هردي دي بقى جورت مسيح ضم ومحاكو دعي وحي تري أسبوع قهر أيا وحن على قبر الماء إيدش مركب حي تري حد مركب لفيري قبلها نرش هذا gabadhu markay weynaato ay 19 gaadho ay qaan gaadho lama guursado guur bay gabdhii waayeen haday guursatana ayadoo yar oo garoob ah ilmo wada taba lagu soo furaya marka waxaan ka walwalay gabadhaada amay guur weeyda iyo ama lagu soo fura waa gabar usbuuc hore dhalatay oo qofka marka ka walwalaya usbuucii hore cunug dhashay mustaqbalkiisa 20 sano kadib ka walwalaya horda laanta ku dhacday waa qof mustaqbalkiisa baasaysi ku nool weey iyo balaaya saasasho ku nool weey waa waxyaabaha walwalka keena waxyaabaha walwalka keena waxa kamida dad waxa jira intay mar ku dhacday dhibaato ama haadisa ku dhacday ayay waxay ku reebtay waxa la yiraahdo bad experience aan fiicnayn bay ku reebtay marka mar walba wuxuu ka baqayaa dhibaatadii oo kale inay ku dhacdo walwalka way keenta waxyaabaha walwalka keena waxa kamida dad waxa jira waxay jecel yihiin xubbu taqdiir wa tahakkum inay dadka kala kontrolaan bay jecel yihiin waa arkay haddii walaalatiin isla dhashay gabar waxa cida ku jirta ama wiil waxa cida ku jira inta kala asaw inuu maamulo jecel yahay hadii marka hal mar uu arko qof maamulkiisa ka hoos baxay waxay isla hadlaysaa
بلايا دعذي مصيبة دعذي صوت قف بأور كذي مغلي وعي ضدنا عسى وحجر حب التقدير إلا قدريه والله أمانه والله ده قف يا عم باتهاي وأصقه وحمام ملا جعل ضد كاسة ورول كوكو بدنيه مهمة ما أنت محاضرة ذا أي كوا جهنتهاي ما هين أسباب تولول ك يوحيابها كان إن آد وجهله لكن حرر ما دام وقت ويريهاي إن أن كهض الله سدى ولول كلا يسقى الهليا سيدة ما كن مدع كرتا إن تكون ولاتي نول الدجن أول ولا آن أو استرس لا آن أو أفرح سنتهاي أو وحي إلهي كسي أتكون قناع سنتهاي مسجرتا أسباب عاوسي نبي محمد صلى الله عليه وسلم يا صحابتي سي ايغو نولل نغلي د تمرك لا فيري حق نقالها كنول نغ نول فينا او نغ فرحت بدنا او نغ نيت فينا ما جرينا مرك وحيابه كو عاوين كار قفك دلن يردا قفك والدك قفك شقالها غنصتدا ان او وحو هيست انتو كفرحو كو قنعو نيدو او دسناتو او ثم لا يقفك أدونك إلهي النعمي أو قبضل إنه أسقية أو راحضا نوع عاصة قلبك سكونه على هذا مركب وحن ربا إنا كهض وحيابها والولك قفك كخسارة وحن نبي كسوغان صلى الله عليه وسلم صبح إيا قلب كسته وحن أخر سنجر الدعاء اللهم إني أعوذ بك من الهم والحزن إله وحن كامغن قلي مروغو يولول با إله كامان قال وانه محمد صلى الله عليه وسلم صبح يا قلبه وحد فهم يسا مرك واجر جرته او دد بدن هيسته وحن شيغه الى 10 قضب او داواه او لا ديه كرو وا كنيني وي حدا داودا قادتي او اسي ريغولار او رسمي او قادتي وحا بلن إن تكون لا تنولش أدونك ودجن يا فرحضة وجبضا هذا حتى وحوين أو كوفرا أما كابدا هذا هيسن وحقي قوي محاكم إذا مركب قضاء بدرس وحكو كأ شلون المسألة وان إشارة الخشوع بالصلاة صلاة مركب تكنيسو صور كان كرا حقرحن كليه صلاة هذا كخشوع إله وحلا يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة محاكو جرت استعينوا بالصبر والصلاة لبدا أيضا وحمد كم إذا لسعت وإنها لكبيرة إلا على الخاشعين قفك أن خشوعين صلاة ويكو أركته إله وحلا وحاد كهالما يستان صبر يا صلاة صبر كوان قرنه قفك مركي مشكلة كل عضو حدو صبره مشكلة دي ويكفض ذاتها لكن ما شأن صلاة صلاة دمحا ما شأن كان صلاة دواء داووي ولا غروة النبي محمد صلى الله عليه وسلم وحلا لي أبا ماءها مركي مرقة كل أعضو حديثك أبو داود حدين مرقة قبطه وتكنجري النبي صلى الله عليه وسلم وحولي أريحنا بها يا بلال بلال ونوغ راحي بل كورنا قف مركي مرقة قبطه انتو استاغو مركو الله أكبر يرادو نيزوس انتي دكتو أو فرحو اللوبة يمرقة دي عدن كور وقف صلاتك وخشوع يا وحو أخرنا يوي يا كرة حسنة يوي كرة حسنة لكن هذا النقطة وذات كيري وكلا وذات دو حالي صلاتك يا مركو كبحي أيان نمكو دو التكن يا وحوي للشيخ صلاة دي قاربة إلوذي مركو حوزي يا ملاها ورنكا وانفي عانا وخشوع سنة سويري سيدتكو أغاتي سوي مركا صلاة دقشو بير بان ليه بيرتان أدجري مركان بيرت وحو يتغو او ان نمانك شقالها كلا هبيو او وخي مانتا كو اي ان سو قاطو ان سو نقدبت كبخ جرتي مانتا انو ما بيرتي غارين باد كبخد مركا وحان اوغادي بي هاف با صلاه دي كامق تدكي بو ويدي ور مرون با سين هاف باد كتكتي صلاه دي لبا توكتي لبا مقد نينكاس او كلا انو وحان لينهي فكر دان يرد وحي كولين فكر كادونك اوغ معان وا ميد كبركان توكني وصلها الله ساء وفكري ساء وحبات إسي ساء وحبات قرشين ساء وحبات وحوين كل النقاني صلاة مركا لقب حانا مرع الله فقل الله وحكينا يوامحي هذا صلاة كوخ شوع شيطان كورتو كوسو شاقتقيا هروا صلاة دان إنو كتافيو وآذن داوكهل ونيودو كوغدقين وآذن كوخ شوع وآذن كورا حيسنن يا صلاة دي إنا الولول كقادة إذا لفتها وأيدي المشكلة كون غط وهنا وأيك وقت كات مركو قفكو مركو استعجل وحوسكو مشغولنا يا مركي بالنفط سو أنا بحر
إني بح بسكو مشغولنا يا صلاة دمرك هداد ربتيد إن نيد هذا فعلات وأت فرح ذو وأت هشيد مال أت كن نصتو صلاة دهن قط ماشة أت كن نصتو مركي ولول كقبتو ومشكلة كون عضو وأدرنت إن لبعض كويسته قامها أنت تاجت ربي خاص فريسه والله ما أعظم الدعاء خاصة عند البلاء واحد دعوين كون مجرو مركي قف لبعض هيسته خاصة قلق ولول مركو هيسته وعرق سال القرآن كحلا وقال ربكم ادعوني أستجب لكم ربي وحي إبرية وإن كأجيبية وإذا سألك عبادي عني فإني قريب بل القرآن كواجبني وحلي وادعوه خوفا وطمعا وإله إبرية هذا الدمع السن هذا كبق يلا بذا بري صحابة النبي قال بوشكي وحكيري وحيري دعاء الله بريدان مجرت إلا والذي كأجيبية سيدهن إذا نكثر ولا مركوان بدينينا سي الله أكثر إلهي بكسي بدر هداد بديسو إلهي بكسي بدر وكسي بدينيا لكن دعاء هداد درين سنتها إن الدعاء لك أقبلين هدين الدعاء ذو قيمة يمعنوين كل الحين وحاث في رسالة آداب الدعاء كامقا آداب الدعاء وحكم إذا مركا دعي سنيسو إن أتبقل كيبا بقل هبطه إنه إلهك أقبلي وشكك أجر يا إخوان وحد في رسان نين شرف له وفمل كاقة كاميدا وحاجر مركض وحويدي سنسا آذان كشكينيني إنه قسيني مهبل با إنتا أتقو حايدي لي محظو ما نيسان أليه ربي كون كان أبوري إديق سنماذا إسكو أماني أيير أبدون كي جهدو قعمه إيه تكتو وحنكح الشوضة إنا نكسر عليها يوم مرة حلو ما ينسى هدي النية هذا الشك كجرين وسكوبته الله وكسينيا ويلو حجرة للي يراه أو إن لها كجرها إن لها مركب ويلك وحوين ما أركو وأنا نين آد وبعد بدن وخير جعل ولا يراه مركب حجكو آد شيخ ولا حجيني او حكشه كينه او حليه مركان حجيني بيها زمزم بان انم بيها زمزم كمركان نمد ددكو انتي عبان بي وجهك مرصدان مدحي مرصدان بيه وحي انتو وجهك كدقدي او عبي او مدحك كدقدي او كياليسي انا وجهدبي انتو اسكو لاباي او تبيي بطراشك كتور قشن قسائل بي حاذر اسكا تورتي او كيالها بركاسو سو النبي محمد صلى الله عليه وسلم بيها زمزم ووحي لو عبه ولا هلا انو بيها وحا امي يستي اندهاس الهي انو يغ عافيه وانو يغ عافينيا وحو يري مركي حجكي او دمااداي يا ويلكي وحان جاي اسبيتال انو ربا بل ان ان فيري ويل كان نيديسا انو الهي او قابه نختار بانو جايبي والله وحي اندهيسا وا 2020 واسي الهي كو ابوري نختار كيبايير ويلجي وحكم الدين سكلين يا نظيف ويهين مركزا وحان أجاذب ويل كان النيدي يكلسوني ذي وألكوا قبي وألكوا إرزاقي مر هداد أمس أنت نوع عاص يا ربي هداد هذا ولول يدباته يمشكلات واتكرر لما نيسان وحقيقة وين وحياه الله يا وحكم إذا إن مربى إن حاس كي أورله أورله الماء علوش وجريه وحيد هن الماء وحباك خلط ودناها دلالة علوش هذا مكريسو ما أنت ما وحيد هن علوش هذا ويسيران يسامر والباء حدا وحمر يسافا مركي عيال كلا في ريت 10% بين مريسا ما نقول بنا ويسيران يسا مركي وأنا الماء صاصر بناك وصاصر لا أنجلي حد ميسان كذو في عين لكن وبابا يسا أنت أنا معن كت علوش هذا وابا وحسيم يسا 10% ويكسيران سامان والباء نن أضيعة أضدت كمساجد ككحرن أو ناكسنا يعني ما نس عرقنا الكسوة حيري إيه ورنا هيرك كورنا حاس كم أمشوا سانير ماي أو بريهن سبيتال ما كنا قنا قنايو ما نول بجبادي بوا حالا سا يا ألتر ساون لا سارايا وحيليهن المها وحكي خلطين وصاب حرينا مركزي وار شيخ عبد الرساق وما وحاس أنا جنا ديبا دوا تقنايا أنا وحنوفرو إن قعمه تاجنا يا ربي دهنا أنت سوي والله إخواني مركي قبدي أي دلنيسي وصوصاري نابي دهن حيث دهرتو أن برابينينا إني عاد أولا شداء وانكشو بينا ياسيرينا فوليسا ويكا فوليين
gabadhi oo saaran sariirtii oo dhahaysa hadda nabar qabanaya hameen barki marka la gaaray 12 kaaminimo bay dhaqtaradu nootimid kasi waxay tiri iska cashay gabadhi ku tiri iska seexo sababtoo ah dumarka foolisada lagu dhuftay ayaa waqtigooda la gaarin laba bari amal bay yadii xitaa inay qaadato anoo marka iska ilaahay iska tala saaranayo iskana gabadhana niyada u dhisyaan waxaan iri fajarka salaada fajarka intaan la gaarin baad alaysa insha Allah yaa ilmihi wax yar kadib way faalatay wallahi ma barumaysan kartan hadda cunugta dhalashadeedii waxa ku qoran salaada fajarka waxa la aadamayay 6:15 markay tahay ma la aadamayay 6:16 baad dhalashadeeda ku qoran dhalatay معنى وأنت من دارت لقى جويني 6:16 باكو قرن معنى 1 minute وي مركو رشاي بي لغ عرارين دخاتير با اسقو تميد وحايد هين وا هيلثي بيبي حبض مقبت بكاسا وحايد ويحس شيغي سين اوه سيد هين او الترا ساوند يا كمبيوتر لكن ناو وي سي ذا ريال بيبي عنو جيو هذا رونا نجدنا حبض مقبت مركو نينكي يا حسوس نينكي اضيق اها فين قونيكا سوني يقول سي سيدا الهي اي حسوسي وحكولي وروح هوشان هوشيني ويبا أنا قعمان تاقنا يا ربي وحنا والوكا لك عيا هدو قفكم مرك إيمان كان نوع عاسا قبو كل سنين النوع عاسا قبو مرك ولول يا عليس يا بريشر يا حوغا كربط دريمو قعموه تاقتا إلهي باقو كلا ويحوغن كلا كلا هجاجية مسألة صدح هذا حوية ذكر الله مرك ولول درينت مرك كربط درينت marka dibaata dareenti gurigi baa wax si ka yihiin arruurti baa si ah noloshaadi baa ciriiri ah waxba dareemaysa kurba dareentay intaad fariisatid daqaaiq kooban ood alla hor fariisatid alla xus waxay dhaheen culimadu waxay dhihi jireen laa qalaqa yasmudu amaama dhikri almustamir dhikri joogta ah walwal hor istaagi kara ma jiro ضد كقربة وحيوم لا ينذكري كلية إنا علمذي يقانا وحوينا علمذي يقانا ورهدات ترى هذه كلية أنت فرس سبحان الله وحلي كلمات والنفع جبدا ذكري ووها جاكسا وود بدا مرك القرآن كله قصوت وحوي سبحان الله الحمد لله ولا إله إلا الله الله أكبر تفريسة أنت سكوع العلي وحيابها دعي أو قصص كأن ليا بوحا كمدة كبر بابري نوتين مركو حيتري شيخ هرددة صدح سنة أهدى لصوات عافي هرداء انسيح دي ما قرن أي أوين وقبط اخترضها صومالي أوين مركو حيتري وان وح من ول ولا ما هي حيتري مركا سلوها سحو دو ويتغيسا مركا كنيني بعضنا كنيني مركا همين باستيحاني اللي بهمين دختار كان كونو قنا كيني كلو يسو قرية gabadha rafaadka iyo dhafarta kam qatwaad yaabaysa mar xoga quraan baan ku akhriinay waxa ay markii walwal markaad seexan waydid oo hurdadu ka tagta waxa sameysa waxa ay tiri waxaan sameeyaa TV iska kor fadhiista saa u kor fadhiya subax hurdada ugu soo kacan ma seexan iyo hurdayga ma imaanayso waxaan ku jiraa caawa markaad guriga tagtid oo cishaha tukatid oo shaqada guriga aad dhameysatid inta fadhiisatid oo salli aad dhigatid oo aad suuratu baqara daaratid quraan dhagaha gashatid suuratu baqara daara dhagaha gasho fariiso dirintana waxa soo dhigataa barkin meeshaas fariiso oo waxaad ku cilcelisaa subhanallah walhamdulillah wala ilaha illa allah wallahu akbar ila ay kaaga timaado hurdadu haddaad hurda ku qabataa macaajis sirta aadna meeshaas seexo wallahi gabadhi waxay tiri hameenkii ay ugu dambeysay hurda la'aanti وان فريستا سورة القرآن كان لها قشا سورة البقرة وان فريستا وحيت مركان حقا وضا سبحان الله قلف وحقو سوك عاوية الصبح واقبري سأهرد ذكر قال فيرا أودس لأن يرد قارب وحي كلها وقت ما نقا ذكر أحين ورد هذا وقت حتى هين كلمات كاق وحان لها أبياشا مركز جورج جوكتي عرفت هذا مركز تايم أوت سينيس والله هذا وريا مستمعين سوا واحد مستمعين هاي وحنكو قبتي 1 2 3 صمد أهم وحد هذا سبحان الله الحمد لله ولا إله إلا الله الله أكبر ولا حول ولا قوة إلا بالله سبحان الله وبحمده سبحان الله العظيم أستغفر الله وأتوب إليه اللهم صل على محمد يا حي يا قيوم تنك وعدمات لأن يرد مركز حتى براها جيم كبراها قاسان ده كورا سبحان الله
مركض هذا 1 2 بس كده جالسين خطر سبحان الله الحمد لله لا إله إلا الله الله أكبر ده هالكور وذكر وقتنا كام بحن كام بحن مرق وعجيب واي ذكر وقت اللوم واي وعبادة كلية وأنا أبا هنين وقت قان وأنا نقال أبا هنين وحق أنا أبا هنين وأنا أبا هنين فراق أنا أبا هنين كذا مركض كجرت يا صدح لقاطع كدري شنو أصبضع أما صنكرت أشياء هذه كرتا سبحان الله والحمد لله والله أكبر هذه كرتا ما حكف يعني اصبر نفط هذا كتربية مسألة ذا أفراد وحوي حسن الظن بالله وحنمر والبفلاتا وحوناكسا إن ألكه ليش والولك وح كان سيد سبع وحما شاءت في لنا سيد وين وحوناكسا ألك فيلو حل يا النبي الله يعقوب عليه السلام مرك ويلكس يوسف لواي هذا الذي يري محصته فصبر جميل والله المستعان على ما تصفون وحلي يا بني يذهبوا فتحصصوا من يوسف وأخيه ولا تيأسوا من روح الله فيني إني أعلم من الله ما لا تعلمون ويلك موسى هلم بالي مرك كلمات كده هي مرك ويلك كلا لواي هذا الكريم حصتان فصبر جميل عسى الله أن يأتيني بهم جميعا صبر ويوناكسا الله نوحن كرجين يا إنو ويل الشيء ذي إيه كانوا لما دي ويلو الله كياني بالي وحيد هن علم الله أهيداس وحيد دلو تاهي مرهب داد الله أهدو سينا يا الله كما قدنا يو نبي صلى الله عليه وسلم الله وحيره أنا عند حسن ظن عبدي بي أنو أدون كي وحو إيما ليستبعنا حي قدات الهديد وربي جاي وارزقيا وعافنيا وكرجاريا وكالمينيا وكورينيا وعاونيا ام ضيعيو هدات الهديد والله انو سكو ضيعين كما ضيعين لكن هدات امن سنتهي ان او اعتباتونس او مشكله كو دعيس او واخ كو دعيان واعتباتونيسا قضبك شناد وحوي ومهم عش حاضرك واختي جاجا ادجوكت لنولو حسك إلى لسا وحد تجي إن تكول وشيد يا وحد صاص على إن تكول وشيد ما أنت هذا الشق هذا كوتا الله داد كم مشقوش مول وليس مول وليس قف ولا يوريس نبى حضرك سلاه الله ورمحك وقول عيو كلية وريه إسلام بان جرسدي عن جعلان جري أو لبس أنا كهر بان فري نا سيب كول ولا يلا بس أنا كهر بفري أقول بدأوا حكول جوار أن تعلن جريبة أن نيجي جورسدي تاسو كول ولا يا فير وروح تجي إسلام أفرتي مثل قاطي دكان دمي واحد تجي أو مستقبلة دون دكتي نيدا ذهرعين وحي ماضي هو تجي وتلك أمة قد خلت ويتكت أنت أذكر خبديد أنت بوكس كحرت وحي تجي وحد كق هذا تأكلية خبرة وح كله هكذا فايدة مستقبلك ألق عند سكوت راه ما نكو ضيعيو مو كذا هذيك ما وقت جوكت حاضر كاي اكون مشغول مسألة ذا لحد وحوي واجه المخاوف وحات كبقيسو اولول ككو هيا ها هور تاغنانينه وخي سماء او فيس كرا او كغدب حقيقه وحا وحا مركي اد غشيد او غعنت لا غشيد وفودانيا سمعوا سمعتي جرين محوها قوي هذا الكي اها مهلا جوش لنا هولينين هذا واحد سميسي لأن هذا قارب وكل جور كمان كبقيا وعوها استا وح وين بضن الله كبقيا وهالجور سأذر هكبقين سكول كوا كبقيا ورا ذا هكبقين أب فيري جوري تانكو كبقيا مقال ذا إنه كجور هكبقنا أذر جور هذا وحي السماي ساعات كبغز إمام ابن تيمية أي التشويش الغفرج والو حرية والو دلية واسان مكاسو حيري ماذا يصنع أعدائي بي أني عدو قيكم حي وسمين كرام إن قتلوني فقتلي شاهد هدي إدلان دلكي وشي نمو وإن نفوني فنفي صياحة هدي إن مسافريان مسافرسكي وطلحيس وإن سجنوني هدي إحران فسجن خلوة وحامن هلية وقتا إله كل خلوة ماذا يصنع بي أعدائي؟ أنا رجل جنته في قلبي أنا نمبانه جنديسي دلحيس كأها وحي وجدت قلبك وقلبي بيد ربي قلبك يقولك أنت ألو كجرة مجرى قفي كترولك إن قضبك تضباط تقبل الواقع واقع أتكسك أنت أقبل
هنقل تاج وحن ما هيستو وايجا ما غني هاي لباتو فمن لو حارك سكفر أيوة كوبا بقية داكت درت كباور كلاقة ذي سما دارك دهب كي هسه تسمع دارك ورواقع يا واقع عجو سما كل دوانا نينك نينك سك إنك مياه وعاد عقت نينك أنا عصدا إنه قبل نين العقل إنه قبل هذا قال نينك عقب بيل كرير كيوسك بدينك مرك واقع عاجا وحكو بيسكره